Donc, donc on s'excuse, on a eu un petit problème de connexion, donc donc je tiens à souligner aussi, nous avons la chance d'avoir avec nous le dernier vol spécialiste, c'est le commandant de bord دقشيش لابد c'est un grand monsieur Nouagenoun Djebla qui c'est Djebala Lies c'est le pilote donc il est venu encore une fois donc حضرنا dans l'avion je les remercie l'émission Niaden je les remercie beaucoup pour tout ce qu'ils ont fait le soutien les encouragements ils ont mis tout à notre disposition donc Youssed il a rendu visite aux joueurs, il a vu tout le monde et c'était une occasion aussi Dr Djadjoua avec lequel il a fait des études pendant 5 années, 20 ans et comme Zarnara, donc c'était le retrouvailles, tout le monde était content de le voir vraiment مليح لا جي اس كا تولي سنين ديال الكاميرون الا ديال الستاد يتسدو يتولي يتبع مليح لا جي اس كا يحمل مليح لا جي اس كا دونك سنيني تنمرت ستوستا سنيني الزول دحميا يسحب جبله اكن ملان يسحب وقنون اكن ملان donc ترى سون ترو تاردي on va revenir peut-être dans les discussions les échanges نوغا على فكره الحوايج on va passer à la rubrique Awen donc à Saoud Ghorwen وين يبغى نادي سيول مرحبا يس donc العسلامين على راديو جي اس كا الو الزول في الاول الزول عسلامانك مرحبا يسك سلميت نسل on a vu franchement les conditions climatiques allô et pour ça en plus tous les jeunes étaient franchement sont félicités allô oui là monsieur Clary bonsoir bonsoir ça va مهنا ça va يكون وي ça va مهنا ولا ça va très bien alhamdoulilah bah écoute j'entends l'émission News على سي je suis en direct خاطي أقلك en direct mais il y a un retour نعم هي ميم لا veille l'avant-veille من بلاكني خدمنا une photo ensemble avec une minute de silence Allô donc سي بغيت تكمل يا ان سوسي الو وي الزول فلاون الزول عسلامانك مرحبا يسك مسي كلاري وي الزول فلاك مسي كلاري اونفان الزول لا عسلامانك مرحبا يسك صافي لونطون تسيا C'est la première fois. C'est un plaisir de t'avoir parmi nous. Nous ne sélectionne pas. J'ai appelé 180 fois. Il y a un message 180 fois. Plusieurs fois. Voilà, à chaque fois des centaines d'appels, mais c'est normal. C'est saturé. La semaine, donc. Karim, c'est la Lorraine qui est d'origine Voni. لا سلامة كريم الزول دحمين يسحب لورين ويسحب فوني ولكن ملان تنميرتيك مسيو كلار أول غورك زرارش تيجا شو سوجي enfin le sujet on est en train de discuter avec Kerdouki Salem la GS4 elle reste sur une qualification au quart de finale donc c'est un match important à jouer demain à Belabès donc c'est le podium qui est l'enjeu c'est le podium خاطر ما نربح أنا لا البوديوم donc c'est un match à الأربعة تلعبوا كذا pour la première place du groupe B puisque la qualification elle est assurée مازال أنا نهضر دوكا في كادي السلة نمكتسوج ديال ليكيب ماني سمك comment qu'il essaie de récupérer parce que nous سد الخميس الصباح ومن بعد تمدي تغنر تولتو هكي غاسيض اللي خدمن السكاد خدمن دونك ولاش روبو مي كونت يا دايور اد سلمي لافاني شويه هكا ونسادي لافاني اد سلمي لونتروتيان شو دينا في لا ريكوبيراسيون شو دينا في لي ماتش كي يكترجون جي اس كا لي دو بروشان ماتش كي يكترجون جي اس كا دونك نقصروا عفوا نشتكي فوالا ان بتي بو سور سيت لونسي فوالا ديجا كايني دو دابور ديجا يلقى نشكروك سميت لي جوور ils ont fait vraiment un travail énorme parce que c'était pas facile l'équipe technique mais ils ont fait la part des choses
نشكر مليح مليح. يعجبك الماتش كريم؟ نعم يعجبك الماتش؟ مليح فوالا. والله ils ont fait vraiment يمكن يعجبني الماتش يشبه الدربي سيدي. سي ان ماتش دوم لي زماون. دي زمون الله دي زمون هكا صح الله دي زمون ميم لا نشري لي جوار ils ont surpris quand même. شحال كي لعبنا وقاسي باغ اكزومبل. وي وي. وقاسي باغ اكزومبل شحال كي لعب مي il avait la chance, il avait bien, il était bien en place. On dirait physiquement, c'est comme si شحال كي تلعب. C'est pour ça déjà نولي بليك staff technique الخدمة كخدمن c'était pas rien. Ça veut dire شحال كي خدمن ساكن كل دي شانس ميم لي جون 18 ans 19 ans كشمند سميت الماتش مينا لا كوب d'Afrique 14 Cameroun tout ce qui est le climat et tout il fait la chance à 18 ans 19 ans 19 ans vraiment نشط 19 ans كسا نشط ني ديسكشم 19 ans كسا justement في وين فغي par exemple des joueurs américains ça fait plaisir dans 2 ans 3 ans. جيسبر سميت ملالة نيغاردي وكل مازال نجمع كريم مالك تبغى توصل السلام كاين تنمر دابور بور لي فيليسيتاسيون كاين الميساج فا باسي ما بغات توصل السلام يسحب فوغني ينفرج لنا جاسكا زاد ما نصوت سلام نصوت سلام وكذني راهو مس نعجاني كل زرعه يكون اللي اسمه نصوت سلام سنيني اثنين فوالا ليكيب نيكو كارتي شو خدمن فوالا نصوت سلام لا فيكتوار كلا كاليفيكاسيون كاين هني فوالا نكون الناس يدق في النوم من مازال من نتامن دونك اكزاكتومون جن سميتها جن ليكيب كخدمن جن لا ديريكسيون خدمن سن la fin de saison, il y aura un bilan, il y aura déjà plus que positif. Voilà, il y a déjà plus que positif. Je vois qu'il y a encore juste une petite juste la polémique, il ne faut pas justifier. Parce que nous connaissons on est toujours dans la justification alors qu'on n'a pas justifié. ما نقول لك كريم كاين يوزر ما تسلد مد هضره وكلين هضره فلاس انا با جوستيفيي on a commémoré le 20 avril la date du 20 avril ça a coïncidé on a rendu hommage aux victimes du printemps berbère et du printemps noir et puis c'est tout hein يولوا يتسلاس دونك كاين تنمرت كريم كشي دي سوالين باسكو تا سيدي سوالين دونك تنمرت نجاوي هذا السوالين تنمرت في الاول تنمرت ستاف تكنيك مسيو ملال تنمرت بون كوراج في كارزن فيف تمازغا فيف لا كابيلي فيف جاسكا فيف ربي فيف جاسكا تنمرت سوسدا كريم دونك سيني تنمرت كريم يدي سوالين سيلورين نتا نفورنير دونك سيودي تكمل غلوان الو الو زول فلاون الزول السلامة مسيو كلاري نبيل دو لا ريجون باريزيان منين لا سلامة يا نبيل كنتي لي باري باري سافا جيت كان الله المز ما يدينا كي صافي مومون جو با سورتي باسكو جو سور دو لوبيتال هاك داير بالشفاء سويتو كورونا بور دير جوست او جون بليك الكورونا سي بليزونت با يا خويا الحمد لله صودي الموت شوي با السول دونك يفو كي الجزائر الا قمدنا تحذر مليح ما من نسلا يومين كي دقسي نسلا كل ما دار شي الدنيا رشيد جو souhaiter un prompt rétablissement au nom de toute la famille de la GSK. دونك نفكر بيش فوق المؤمنين ان شاء الله وقال ان شاء الله لازم نفكر رشيد مراد دونك الا قتحضر مما نون الله نتحذر الله رسمي سي با ماشي هذا المحاذر يخصن ما تيدي ربي ذان هذيك الحمد لله السلامات الحمد لله نشتاقي ولا اكثر انا كاين باش كون سورا كون دينيغ الحمد لله مدوان بخير سي الكاميرون اتصي كوكو منا راه بليك لا جي اس كا ديزما وين توجور دا فاسون اليوم
لي ليون دي زماون كي كرهها سميتها ثما لو تيرم من ما كيقار لي كاناري ما كوني ماشي دي فراخ اخر نز داخل لاكاج نكون دي زماون جرجر زاد مسيو كلاري شحال اللي كرهها اما دغرا سميتها هاد كتبن لي كاناري اوني با ماشي دي فراخ يون بليس دو سا لي كاناري سي دي اون فا دير بريسك سي دي زوازو اكزوتيك on n'a rien d'exotisme dans l'histoire. Les années 90 تذكر بس الخير مخروف فاكات دون طرفي ديال البيي نخدم ديال البيي نسمي اسمه لي ليون دوبوي جو ني با شونجي دو ليني سكيميرني خاطر ميم ما كاينش يتروفي باسكو En fait, les Canaries, c'est comme l'histoire, جياسكا سمانا كوكبي سمانا جات سمانا الكترونيك تيزيوزو اشتاقوا كي انا بيت لليون دو لا كابيليا لليون دو لا كابيليا لا كابيليا الجرجره عندي فوالا تو الموند فوالا دونك انشتاق نيا با بروبليم اقشي كي غرانا كثر قبليو ان يكون دو با جوستيفي بصح اون دو با جوستيفي سي نورمال كل وانا تفهم ميم كي سيعجب نكوني اون افي سكون افي افير يا ام كي سقارن يا لي فوتو اوفيسيال يدي فغن في كاذ النيا اثتي دون تو لي سيت ميم لي سيت دو لا كاف انذا توت ليكيب avec le capitaine Ben Sayeh et Souar Sofanian avec le drapeau de l'Algérie. Sur le maillot de la JSK, c'est vrai, il y a un grand drapeau de Zaïr, soit d'ailleurs le drapeau Nimaziran, berber, d'accord. Mais la photo n'est pas sur Maknia, fina spécialement depuis 1980. C'est un hommage. C'est un hommage et c'est un grand hommage. À la direction. Et on l'a fait, on l'a fait le 20 avril, la date du 20 avril. Exactement à 16h, le 20 avril à 16h, il se fait la photonie. Vous pouvez même mettre les photonies avec l'heure et même la géolocalisation. Je ne sais pas, votre matériel, il permet la géolocalisation des prises de photos, la date et tout ça, et l'heure. Moi, j'aurais aimé que vous rajoutez ça sur la photo d'origine. Après, il faut voir techniquement comment ça se passe. Mais voilà, c'est juste pour leur boucler une bonne fois pour toutes. On va dire que Gozamen ou que Chanarman, on est grâce à Darbi, on a même Arbina, Blikuni Glen, on voyage Nayalik, là nous sommes dans le Madaglas, mais ça va être. Après, on n'a pas justifié. هذه اللي كنسداو لي 42 43 دوغري زرن داشي المعناس يا ربي فكاد التاويلي واشتاقيني وني كوزامن اخواتي عنا ربي قرنطانينس وني كنت انا عنا ربي كشوريس كان مذكولي ونزغلو خموجيس واحد زنا خاطي تو تافي Voilà. Donc, Nkini, je tiens aussi à rendre un grand hommage à l'Association internationale des supporters de la JSK pour la prise en charge du séjour. Donc, Nkini, personnellement, je parle de moi, je vois où est-ce qu'elle est ma cotisation, l'argent que j'ai versé dans cette association. Farhar et Mezrablik, donc, Nkini, je lance un appel vraiment solennel. Anida, il a tous les amoureux de la JSK à verser, même €1, معليش. Même €1, معليش. Mais il a قد سبقني منسن. Parce que être derrière la JSK juste avec des messages sur les sites et tout ça, sur les pages Facebook et tout, c'est bien. Mais il faut joindre la parole, le geste à la parole et de faire le nécessaire pour aider la JSK. Justement, la JSK, nous sommes un peuple. C'est là il a le peuple avec une grosse cagnotte. En plus de ça, Nikini Gériater toujours, puisqu'il y a une autre association, donc là, l'association de l'amicale internationale des supporters de la JSK, là, il y a eu Philadelphie, le Canada, les États-Unis. Il y a aussi, mais bon, qui je parle de celle qui est ici en France, comme je réside ici en France. Donc, je suis beaucoup plus, bien sûr, proche de celle-ci que celle des États-Unis, bien sûr. Il y a les États-Unis d'Anna. وقال لك كشمشك
يا خويا زين تفكر بالعقل داكور باسكو هنا ما كاينين بليك اون تو لي جوستيفيكاتيف اون ترافاي دون لا ترونسبارونس نيك لا ترونسبارونس داش تبغي نيك لا ترونسبارونس tu veux quoi tu veux de la polémique tu cherches كي تقارن à dévier l'opinion publique de la vérité donc يا خويا ثني دي هضر بوكادنيا بلوس la page اليوتيوب monsieur اليوتيوبر D'accord. استدعاو ذا غاسما كنيف كان نيميرو تليفوني نو sur la chaîne vidéo d'Egles Indicina il est bni وين وجلس دي غارنا كنيا غارثاس vous l'harceler il faut lui mettre la pression il faut كيسقارنا صادر مس سخلع ثاستي تاكينيا سخلعنا راه الناس مزيان كي مسقفو كرا دينا كتيزيوزيو كرا زوز دينا بالباتيمون لي زونسينيون وبعد غير عندك زدا ميسيا ميسيو مارشي خاطر راه المارشي ماشي اللعيب انا لان وقال لي مقارن ميس لي جونين خاطي ميس كاديا ميس لا سيتي بكار تن جوست تساوني كريستاد ولاش لاعب ديك ميس ناقص يزرا داك الشيء كسوا نبيل مولا شغليف مولا شغلي في نبيل زاد بغا نكرر الغاشي اي باسكو مقلنا هذا هضر الغاشي هسه كنهضر هسه كي مولا شغلي فنهضر في جاسكا دونك السؤال انا لاباس كدي بالعباس ان شاء الله كان عندنا في العباس تكمل سو لا ميم ديناميك il faut pas qu'il se déconcentre na haja la place sur le podium c'est très important c'est motivant donc il faut pas qu'il lâche il faut pas qu'il se dise بليك بس parce que شويه كان بلا تصل دي لونتروتيان لافاني ما تقيم تصل دي راديو تصل دي لونتروتيان لافان بيسك خمسه لونتروتيان جوستمون بارابور ماتش كاين بلا بس بارابور سعدتي sur la page سعدتي sur la page دينا دي لا راديو اون ديريكت باسكو نو كنزرع Non, mais justement, qui ne fait pas les joueurs et tout ça, parce que le staff technique, il est bien sûr, il est bien conscient de l'enjeu, tout ça qui va se passer à la baisse. Mais les joueurs, il a qu'à toutes les équipes jusqu'à se ils se motivent, mais ils se remotivent, mais alors là, incroyable. Tout à fait. Parce que la GSK, donc, il y a des problèmes, il y a des appels partout, il y a des appels, juste, il a que les joueurs الماتش غينيا اديار مليح اديار مين كاين نصطيف مي الا قاتل نربح ماتش نول سي با لا بين نروح حنا في ماتش نول ماذا قال في ماتش نول كمل كاين تيزيوزو اشكعنا كيسقارنا ليكيب ريزيرف الا قدروا حنا نداون لي 3 بوان ان شاء الله غادي نربح لي 3 بوان فوالا ان شاء الله يا خويا شاكينا صحه رمضان ميرسي انا بيلا يعطيك الصحه تنميرت ستوزدا انا بيل بون كونتينياسيون يعطيك الصحه مسي كلاري تنميرت صحه انا بيل دونك يا سنيني نبيل دي ساول سي باري دونك يا سنيني الحمد لله يحلى خاطر الو الو وي الو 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 الزول في الاول الزول سلامة راديو جي اس كا يا راديو جي اس كا الزول في الاول ساول هذاك بارتيسيبي Bien sûr, pourquoi ne pas participer? Tout le monde participe. Il n'y a pas de. Nous connaissons des sauna de participer. Il y a pas. On est là pour ça. مرحبا يسك انا سوفي يسكا راديو جاسكا سي ان بليزير دو تافوار بارمي نو انا واكشيني غازي تسوال يمكن يونس نات جناد معنا قلي سورالجي يونس معليش سورالجي يونس نات جناد انت درت اقلا غير ميزان نات جناد جناد في ميزان سيدي منصور في ميزان سيدي منصور يونس ميزان سيدي منصور انا نسلم كان سنيني غازول زحمه يعني صحابو كل امل السوق لحد ما تدير اثجن هذاك المال هنا شاوني اللي يعطيكم صحه فريمون تخدم مان طرافاي فورميدابل اسنيني شريف من ثاني ميرتيك في الخدمه تخدموا خاطر زيك يمكن الو وين نسلع كني واثد دونك هضر زيك نكوني ما نسلك كاع جوارو بالون ان بريزيدون داك كلوب شغل الحاجه مقرون مي تيليفزيون تصوالي تصارجو مي ما تبدو نديرو الاخبارات منين 8 هسا كاع الحمد لله نسى بريزيدون تصوضا داري خامن تصوضا داري زرما سي تان بليزير لا سي تان بليزير وي صايد النظام لا جي اس كا روح انا الكاميرون ربح قال لا كيسيون كان رمضان غوتشي نروس تسكثر لامبورطونس تسكثر لامبورطونس لاني مولانا شغل قاعدين مي لا قاد تشرمو الا قاره ماشي وين الا نديفتو توتافي نغالا يمكن سي لو بلوز امبورطون نروح نولي مزامن غتشان نروح نولي لا فيكتوار بين لا فيكتوار لا كاليفيكاسيون سي ان بليزير
اوتر شوزك سيدي بلا بلا زياده كان. سي اون بوليميك ستيريل ازدنيا. الساعه المعنى باسكو نكونوا نروح ولا غنحمرون ميتوزو من غيس رمضان كيروح ولا يحمرون يسفرح غيسفرح لا جيسكا يسفرح لا ريجيون تفرح الوراويس تفرح سيرتو لي يمكن اللي جو بازي بوكو بلوس لونسيان جينيراسيون تفرح الموايين جيسكا يمكن جديدا شويه ونسعى لابارتونونس نسعى نوثني. تو تافي والله صح. اي اوتر شوز سيتي بليزير كملنا كقيلان شويه شويه ولا كريز فينونسيالمون دونك كاثي واحد ماشي يلا جيسكا دونك est-ce qu'un ça dans le match بلا بس انا في بلا بس الماتش c'est un match très important parce que l'enjeu c'est une place sur le podium avant la fin de la phase aller donc voilà l'équipe سوج ديما يسكن يلاق الماتش كي ان شاء الله. يا ودي الله دينيا كان صحتي نقول لك غاشي تاع الله جيسكا ما تخسر لا نويا شو تفرح ان تخسر كنا ديك كريتيكي وي ان شاء الله تخسر هذه ولكن وانت كريتيكي راه سيدي فوالا كيسنا يميوران ولا قرر نخسرك نوت كريتيكينا راه الا قاد نلعبن ان شاء الله. شوف مخاطر ما داك تعصر ليكيب مي تخسر ليكيب الباركور ديال ايكيب تلوحات تربح تخسر صافي مي تخسر قد تستيح بك يلا. Ouais, c'est ça. Au lieu d'être, il faut s'unir. C'est que c'est la GSK. Tout à fait. Le parcours de la GSK, تلحو تربح ماشي مي تولي تخسر تعدايا كان تخسر تلعب مي صافي با دير مي تخسر سي لا فان دي موند تخسر خوينا ربحنا وان شاء الله اي نقدر نقطه يضل الخدمه تخدم لا ديريكسيون اكتويلمون الحوايج هكا ربحنا. Le plus important c'est ما توالي كيني سانسيرمون كيني تفرح ما والي دراو تمورت كي كتورارن سي تان بليزير لا سي تان بليزير باسكو ما كن ثلاث كوساكي لي سيبورتور اللعبه ويكلوم باسكو سيبورت اجوال يسمح سيس ديو سيبورتور افساون وي ما كنا تعقد انه وي كيدي مازيغ ني تريبوندي ديال ستاد والله دي تريبوندي وجوار ني ستاد باسكو ساعه لا بارتي يبغى دي جوار ني فانا ديال البوبليك ني احترام كيبغى ديال التير بصح سي لو بلوز امبورطون اني نعطيكم صحه. ميرسي يونس تنمير ستوسدا ان شاء الله هذه كملوا مشوارك كي قلنا تنمير ستوسدا يونس يعطيك صحه تنميرتك ميرسي بيان دونك سني يونس تنميرت الناس جناد يونس الناس جناد يدي ساون سي الجزائر زادي الجزائر دونك الصاوض تكمل غرون الو الزول مسي كلارين زارسقي سي ديجون ارسقي سي ديجون صاول سولا ديجا ماشي سي ديال لا ديرنيير فوا سولا دافون الماتش كي تسولا فوالا السلام عليك ارسقي زول الحماينه سلاموني بور لا دوزيام فوا ثاني ميرسيك مسي كلارا كلاغ الجيران كيديك فوالا بون مسي كلاري يمكن جي روماركي بغات انترفينير قال لي جي با ديسيد دانترفينير بغات انترفينير كاف دو تروا تريكا باسكو مزور ثايا كندينا كنمزوالن ديال انترفينير كاباش سي جوستيفي لا ريزون الى ريزون قال سي جوستيفي كي تا كمسي كلاري نيك لا فازي تخصصنا كنقارن كي مع التوب ينايك مع التوب تاع رحمه ربي تقول سي نيك هو سكراب وين يتسامن نيك زرعن مدن سقفي سي زكايارا نكوني ليسونسيال اسكي انتريس لو public la GSK, c'est ça, M. Claré. Nous connaissons le public la GSK, on est très satisfait de notre équipe, des résultats, de la direction, de la radio, on a tout ce qu'il faut, on a le droit de s'exprimer. C'est une première en Algérie, c'est obligé, on aura des jaloux, ils sont jaloux de nous, obligé d'avoir un cas, qui est les drapeaux, le drapeau Yaki, c'est notre drapeau, il nous représente, on est des Kabyles, on n'est pas des. Voilà. Pourquoi pas? Ils n'ont pas aimé la critique. Ils critiquent l'équipe nationale algérienne, c'est de la Coupe d'Afrique, ils ont Palestine, par exemple. Ils ont soulevé le drapeau de Palestine. Ça c'est hors de l'Algérie. Voilà. Le drapeau algérien, là, quand même. لا تبديل تولد ليكيب لو جور دي ماتش تولد ليكيب ديال مايون سنه تولد الدرابو الجيري لو فانيوني كاب نسايح لو درابو سوي سيليبري نكون سي الدرابو سي لومبليم ناسيونال مي نكوني لا بلوس دو فيني سيتي بور روندر اوماج او فيكتيم دو برانتون بربر دو برانتون نوار سيتي لو 20 افريل اللي نخدم لا في دو ماتش سي ميم با لو جور دي ماتش. Donc, et puis il trouve à le dire, c'est pour c'est une polémique stérile, ça veut dire
تحوسنا مسيكلار باسكو افون تستاكينا فاهمني افون تستاكينا ديراكسيون تستاكينا في دري لا كرايف دي جوار تو سا في ولا كومونسي تريغلي كل حاله ثاني ان شاء الله تاع لي سيبورتر جي اس كتبدا ان بو بارتون وان شاء الله مازال وسوسكا جي اس كو اسمي فينا راه ندا طفل اوبليجي تبقى لي بتي ديتاي قانا سون كي دي بتي ديتاي لي بتي ديتاي دي فوتو فوالا اسكيلز اون مونطري essayez de finir par exemple que je demande aux gens des réseaux sociaux qui demandent c'est des petites questions quelque simple فكتي يدينا فكتي يدين فوتو انا غير فيديو دي ورا انا اذا شفت من الليل يسوى انا غادي اذا جوار يسوى عاد فكني وكلمه تكزيستي ولاش تفكرات هو البروبليم اول صافي صافي ديرها تخويسن كان ام ديستابيليزينا ام سكراني كل شويه جو بريفير لا تي بوسا كم سكراري انا هضر في الماتش كدير حونا في الماتش اكيد سني انا سون باس كونسونتري سور لو ماتش دو بيلا بيس بيسك هضر د لا فانيا تنسى تدي لا باج بلوس اسلم شويه كا دونك نكوني اوني كونسونتري سور لو ماتش سي ان ماتش تري امبورطون سي ان ماتش اون جو سي ان ماتش نيش وجدني مانسن زاد لي زيكيب اشاك فوا داس لا جي اس كتلعب تريق لنا سن كل بروبليم نسن دونك زرن ميوران المن يسرق ما ينعلمن نكون نعلم باللي الا قناه كيما كني وثا اكن انوح ان شاء الله عندنا وي لا فيكتوار عندنا وين باس ديال البوديوم بور بوكلي لا فاز علي اون بوتي Très bien, c'est ça. Quelqu'un qui a un truc là, je te connais comme supporter, parce que je suis pas, tu m'as dit la direction de la statique. Comme supporter, je suis confiant, j'ai la confiance totale à la direction. Ça, là, de mettre la prépare bien comme il faut. On connaît les derrière notre équipe. Inch'Allah, une victoire à Kadni Raka. On a نربح le prochain match. إيوا نربح les deux matchs كان في أنك في la phase aller. نخمم le bilan, la ligne, c'est un bilan positif. نفرسي les poules. أنك أني le podium du championnat, c'est un bilan positif. كاين لوبجيكتيف نكوني ثورة نكوني شاك نكتخ معنا بي لي سيبورتور اللي دو كريتيك اللي تساول اللي تهضر نكون نشتكي هذا ما نشيط الجي بان السن كاين مسي كلاري جو في دي ان تروك جو با لا بور دير موا نا ثاني السنين كاين جو فاي ديريكتيف علينا مدنا رشيد يوضل ماشي رشيد يقولون كي دي فرنسا سي عمار لو تريزوري سي عمار ماشي رشيد عمار ما نو لو تريزوري Rachid Cherfi, c'est le président. C'est là, j'ai pas dit Rachid Cherfi, j'ai dit Merad. Rachid Merad, voilà. Donc c'est Amar Merad, c'est ناس ديال ربي يشفى سلاج انا عمر مراد داكشي العالي اللاعب يقدشن مليح اللاعب يقدشن يحمل لا جيسكا امن سا امن والناس امن لي سيبورترين كمان فوالا توت ليكيب دونك شتني نكون نخدم لا تيلي وقال كي تيرا مسيو كلاري وقال كي عندنا كاين ناس المثال بحال لا جيسكا ديال الكاميرا نفرجكم نكون كنت لما كنت كنفرح مدينه نكون نفرح لك سي باراي كي جيتي تري كونت جيتي فيار دو موا جي كونتريبي على لا فيكتورا كي لا جيسكا ميسيا باللي لاسوسياسيون كي ابرون شارج ايلات لي فريني كل كيني بارتيسيبي على كانيت كي جيتي فيار دو موا دونك جو دوموند او جون ا تو لي زيميغ جو دوموند با لي جون دو بلاد ميم اللي سموت ويدك يزمر داون ولا شوغيلي فير ويدك يلان داك جو دوموند ا تو الموند فين ديريير لا جياسكا نكوني نفغا فازو كلي سيبورتون جياسكا وكان اذا ملان وين يزمرنا دي في كفراك ما الا انور ما الا سي لو مومون الناس الناس تيرحم ربي تقول وليس ما الا الخير تقول لك خدمت بغد الاول جياسكا دي ساوي تحلجا عقل غدا او تعطي الغا في الكام سيكلاري بون كونتينياسيون خدم ناخذ يكاريس كتشينا ليكيب نينيك ثاني ميرسن وين اي بون كوراج تخصص تاع راسي دوك سادويا دي تشبع انت دونك سنيمك في لاس عمي سعيد فوالا جو مونكري با تنمرت لاسوسياسيون بيان سور لاسوسياسيون اميكال انترناسيونال دي سيبورتر دو لا جيسكا on les a remerciés vivement derrière c'est vrai que c'est un geste vraiment honorable c'est un geste qui nous a conforté, c'est un geste encourageant. Donc, il y a un mertar sqir, تنمرتي لي سيبورتر ولا جيسكا وقاعد يداونني وقاعد يدناونا راه ان سيبورتر لا جيسكا اللي قيم سيبورتر لا جيسكا تنمرت. دونك سي ودي تكمل ديال راديو جيسكا سني تنمرتي ورسقي يدو ساول نسي دي جون. دونك الو Je suis Claré. زول سلامة. De Lamia, c'est les États-Unis. سلامة Lamia, ça va. Ça va. Très bien Lamia. Ça va. Ça va Lamia, ça va. عم قال les États-Unis اش عندنا هذا في جيسكا سيك. Bon courage, le match لعبنا كي اسكا واخيلا اسكا كنت بلعب بس 22h30 دي بلعب بس دي ستاد 24 février. Donc c'est un match en jeu parce que tu as la troisième place dans la deuxième place كان لعب c'est le podium. Ouais.
Bon courage, Inch'Allah, une belle victoire en Tégade contre le Cameroun. Voilà, sur la tête, on dit bon courage. Il ne faut pas écouter que les gens. Non, ça fait plaisir de t'avoir parmi nous. ولا مدينة كميني تساعد تساعد كميني تنتساعد السنة شو تنخدم الستاج انترينور دونك السنة شو يلو بالون السنة لا جيس كتحمل سيزيك لا جيس كتحمل لا جيس فوالا شكرا ما ندير انت ولد الحمل جيس كيدنا نكدش هذا بلي تحمل لا جيس كا لا تنسى كلاري انو زمر با بروبليم تنمير تدوس العالمية دو طون زون طون سوالد دكا سوالد دونك ما بغات تساعد ما بغات تساعد السلام يسحب بقفون يسحب القصار دونك اول ساعة سلام باكين سا دو كيستيون رابيدمون في لا كوتيزاسيون ياك bon c'est un honneur pour moi quand ils disent bien sûr c'est un grand plaisir mais ولا lâcher le site ni GoFundMe مي الحاره وزرا شو البروبليم كلين مازال مرض كيدفكو مازال مرض يدفكو لو لينك مشي نزمر le lien non normalement sur la page jeunesse sportive de Kabylie le lien يتعدي سي لي États-Unis يتعدي تلاو une association ديال les États-Unis في فيلادلفيا جيغورتا إلولا منشقع شويه كامل منشقع مانكو ولا دوم مانكو منشقع لو ليان دينا les États-Unis C'est Jugurta, tiens, il est le malou de Nitsa qui est à la tête d'Ina. Eh ben, très bien. La deuxième question, c'est par rapport à Lucite Nitre de Mekne. Oui. Akshishni, وقيل 2 jours, قلنا 3 jours, يسوي لك دوك شي تخمم لك وقيل سميت فريد. سمير سي الخضر. داكور برينيك بلي السيتي ساكر الباك بعد ساعه وقيلا في شورت تيم peut-être c'est l'Inde c'est l'Asie donc je suis dans le domaine informatique c'est 3 ans d'expérience sur la guerre donc mais là زعما مع الحاجه c'est mon domaine donc il y a pas de problème il y a pas de souci justement قال لك سمكت يد ولا سمكت يد je vais profiter justement pour dire que le site il est relancé donc زاد le 20 avril le 19 à minuit Serhas donc en français déjà il est fonctionnel opérationnel en français نسى la version تمازيغ qui va suivre juste après donc نخدم الفلاس ومن بعد 3 عرف ثاني وسقنا 3 عرفت اتيلي تروميت لونجلي داني دونك اون ايت اون تران دو تورس تروميت يوجد اي لحو ثاني لي اوبيراسيونيل مي تمازيغ كي با سويفر دون مي سينيني سي الزمره داوي الحاجه دو فاسون ريست اون كونتاكت يا با دو سوسي سي لو نيميرو اكي سوالد نكاس نفكر لي كوردوني منشكا ديجا لو لين كي لاسوسياسيون نيغلين دي فيلادلفي بلوس سيني وقت شي كي سامير باسكو لا سيد كي التكنيسيان كي يخدم لي غادي تشبح لنا كي تدوي كي c'est douillet donc s'ils ont besoin de quelque chose on demande toutes les portes sont ouvertes au contraire les compétences on refuse jamais les compétences الحاجه نكون الفرحان فرح bien sûr اني منزمر il y a pas de problème زيكني مي مشطوحه راسك خمس مرة لا فاجياسكا لا فوالا après mais ما ستاج نونترينور ناس بولا فوالا مي زعما تونترينا ليكيب كي تمشطح نس اللي بوسنا عشون راني كتب اسمع ده صاد ماركو كل زابيلي كي ميدو صدا من في الكاتيجوري تاع مشطوح تونترينا الحوايج ان شاء الله زين كون سا لي زو 19 لي زو 9 لي زو 10 لي زو 11 لي زو 12 زات سي une école de formation c'est une école de formation il y a plusieurs catégories c'est un plaisir Lamia, on va rester en contact. Donc, comme je je vais vous en contact les intéressés qui pour ceux qui travaillent sur le site. S'il y a quelque chose à faire, donc d'accord, merci beaucoup. Bon courage. Lamia, bon, merci toute la famille. Sahal Thornwen. Merci. Ok, à toutes. Sahal Lamia. دونك سنيني لم يدي سي لي États-Unis ثاني مرت ستوسدا تكي تسلغ ميت تاع الستار تسلغ ميت في الفوتبول تلعب الفوتبول دونك فوالا اسمع دغال سي لي États-Unis في كاتيجوري لا جيسكا تاع مشطوح دونك الو وي شفناك مسيو كلاري الزول سلامة عزوف لك محسي فرنسا سلامك شيخ موح عزوف لك جيسبر كو زالي بيان سلامة هناك ولا
سول عدد تفكاتيكتي وفي الماتش ني عدان ديجا بلاد كوماسياسيون غيعطيك تنصح لي جوار خدنا ان تري بون كادو بور لو 20 افريل وي تو تافي وان شاء الله غدا نون اون فيكتوار ان شاء الله هزكا كنا تفكاتيكتي وفي الدرابوني فكرة كنا كوينا في الدرابوني بيغ وإذا كنا كوي هدرنا كنا كوي الكل في الدرابوني طالنا ثني علو كان الدرابون فلسطين عرفنا يرفض لي جوارا كاين فيها وسن مكرا دوالين مي بون سي زيك هكا تولينا غيد لي جوي في كدا شويه سمونا في كينارا كدينا كان نتفرح ما غد سوال لي جويف فهمت وفانا نشوفو لي جويف نخرج انا نخمم كيخدم لي جويف فهمت ابري جي الى والدي غاتي دارنوخ ونسينا ليستوار يروح هذه الزرن سدي كوا ولاقي عربي اسمه كي عرب هذه الزرن وذ نطيض لراسي وسخن مذ لراسنا انا لراس نسن هكا الو وين نسلها دونك فوالا باش تلقى فا دينير وان شاء الله هازكا ان شاء الله خدمنا بون ماتش هذه اللي اون فورم اي جوست بارابور على ريكروتمون فاد في كارتيكتي وديرنا ملي كام تولى فوالا شوي با سينغالا مليح الفوت مي فوالا شوفا دينير وفنا ربي لي جوار كاع كي تساوينا كاوي كاع اس ديبونسي نشبع ربي لارجون بور ريان وفنا ربي فكن لا شونس شي طاحي وراشنا من نزله بو عاليه كل وان شاء الله وذاك سي سور هذا رويسي وين لي جوار مي كاذني دو كان اكزومبل قاعد سيتي على النوينو سام طوبيل زولا على هذا الشيء ديالنا بلوسي لا جي اس كا لانويه ديال كيف اميلين دي مسليين دي وفنا ربي فكن لا شونس طاحي لي جاني مش طاح و جون سوي سور هذا ريوسين وذاك ما غلطاش طافي الله تو دو توت فاسون ديال الميركاتو كاين نبغي ثلاثه لي جوار مدان ياسين نبغي غانم نبغي هارون سي دي مدان ياسين اللي كونو سي لي داتيا سي دي بون جوار خاطر سي دي بون جوار ان شاء الله يعني كي زون 23 زون بالك داوينا بلوس ان شاء الله سي ان انفستيسمون بور لا جي اس كا لي جون ان شاء الله مي جو بونس كافيك لا بان تو الموند اورا سا شانس تو الموند va jouer non كاين اسكو جو دير مسيو كلاغي شغل ويا تذكرني صور دين بوريان اسكو انا خا لا شونس يجانني فهمتي بلو مون طون مثل كيلو بيرنا تو تافي فهمتي هذه راح هذه ديبونسي ديالي هذه سوف صور دين ايور ناكا قد ديالي بلي هذه تغيم هذه البون تسقارن ذي البون سا سي ريان هذه حمايه كرسي فهمتي مقارني جاني وموا سون موتيفي حمل لا جي اس كا داراو الكلوب وان شاء الله هذا رويسي ان شاء الله فوالا وثاني مثنون تصاطس في القديشه قد خدم مكا وسينا ثاني ميرفيك يشرف من لالوسي وهذا خمل خذ ما ان شاء الله ويسمح سي سارك يوزا كون يظن لو بيلون فان دو لاني ثاني نستمد ثقار مدنا سلامه ثاني مثنون مسيو كلاري ويعطيكم صحه كلمه سلامه في القديشه خدمنا وفيفا ربي فيف جي اس كا ثاني صحيت ثاني ميرت مو دونك سي ولات تكمل سيني مو هادي زون سي فرنسا ثاني ميرت ستوسدا الو الو كيفاش ماسك كلاري الزول سلامينك صافا الو صافا تري بيان الور جوغر طايدش الور سورايد سي 94 ديال لا ريجيون باريزيان 94 وي فوالا دونك الجهه كون كاركتي الور كاين شويه اوريجينير كيو تد القرن السادس عزيز ديال ولا ومالو لا دايره بوزكان حتى عزيز اكزاكتومون حتى العزيز هات العزيز ماشي هات العزيز لا انا العزيز نميشلي انا العزيز نبويران كوني ذا العزيز هات العزيز واسنا يلولا سي نوتر ريجيون اكزاكتومون الورا وندنينوك صحاب طوركم ايودي توزوم ماني وذون توزوم انا قناه ديال شهر رمضان ايفيكتيفمون كوني اسمي دنكر
Je suis né en 1991, alors les premiers moments à HFR GSK, c'était les années 99 avec les finales avec l'USMA et surtout les années 2000, 2001 et 2002. Ouais. Donc ça a coïncidé avec Shahr Ramadan, je fais donc les soirées ramadanesques qui se l'étoile, et tout ce qui suit. Donc on est un peu nostalgique. Et depuis, effectivement, donc, bien, on est bien. Effectivement, on ressent quelque chose qui n'est pas bien au fond de nous. Alors, les problèmes mais je vais essayer d'apporter peut-être un plus, une idée, peut-être comment améliorer certaines choses. Donc, donc des choses, le capitalisme, donc on certaines choses. Donc effectivement, c'est un monde capital. L'argent, c'est le nerf de la guerre. Alors l'argent, il fait tout. Donc avec de l'argent, مثلا كلاريا انا ولي تيتر بني دريمان ونتكلي اختلف لنا ونتوارى لي تيتر. Donc cela il faut savoir, il faut œuvrer pour créer les richesses. Comment rendre la GSK le club le plus riche d'Algérie voire d'Afrique. Avec son budget d'équivalent quasiment à 12 millions de dollars, 17 millions de dollars, il faut qu'on travaille dans ce sens. Donc malheureusement c'est les années 50, bien avant la révolution. Les Zawali, d'ailleurs Albert Camus, c'est un grand écrivain il يكتب لنا سميت يروح تدار القبائل ولا السنه ورشاد d'ailleurs نكتسيت حكويد جدي حكويد امشي السنزيك امشي عشان on n'est pas une région très riche شو غيصير بحال شويه ديال l'immigration. Alors l'immigration il faut l'exploiter, d'accord, il faut l'exploiter bon sens. Effectivement, l'amical je tiens à le souligner, la transparence et aussi, donc c'est quelque chose qui me plaît. D'ailleurs, franchement, initialement, j'avais hésité et derrière, je publié tous les factures, j'ai pas hésité une seconde à adhérer. D'ailleurs, j'ai adhéré que hier soir. Alors, en Kenya, effectivement, comme beaucoup de monde le pense, elles sont en formation. J'aimerais rebondir sur ça. Elles sont en formation à un certain temps et première Barab, il l'a pas fait pour des considérations qui lui revient. Mais Queen a Wiyufan, voilà, spécialistes sont en formation. À mon avis, c'est vrai qu'on est en temps de crise, mais l'Américain, les Canadiens, même des Smooth, ils sont prêts à contribuer par rapport à un projet qui va durer dans le temps. Parce que là, il sera réticent. Mais si tu lui dis parce que c'est un terrain de Wadaïsien, il a trois étages, un centre de formation. À mon avis, c'est un projet à long cours qui va tenir la route et qui va à un certain moment autofinancer la GSK. À mon avis, il y aura beaucoup de monde qui vont se jeter dessus. Sans réfléchir. Et effectivement, surtout, on va créer un système de cagnottes sociaux, c'est qu'on va demander Barcelone. C'est-à-dire, 200 euros, 500 euros. Est-ce qu'il y a des joueurs, des joueurs, 4 millions d'euros, à l'image de Mboudaouia, tout ce qui est remboursé. Je pense, attention, c'est 500 euros, c'est des milliers d'euros. Donc, à mon avis, il faut réfléchir dans ce sens, dans un sens capitaliste. C'est des socialistes. D'ailleurs, donc, on a toujours été des socialistes. À mon avis, c'est des capitalistes. Même argent et derrière argent. Parce que sans l'argent, on ne va jamais réussir. Parce que franchement, tu vas faire une équipe, il faut que le contrôle se renouvelle.
Donc voilà, donc il faut réfléchir dans ce sens. Non, c'est une très bonne proposition. J'espère que bon, Selen de Tassir di Taban, de Radio GSK, Tassir di Taban, vous n'êtes Selen avec la proposition. Oui, il y a un projet dans ce sens. Voilà, Wallah, je suis prêt à contribuer sans réfléchir. Donc effectivement, c'est un beau projet. Effectivement, GSK parce que GSK, c'est un حوايج. يوث سون لوطر في الحاله جي اس كا لي تيتر جي اس كا تقبايليت دونك بلا تقبايليت نبنا بلا لي تيتر تقبايليت كان واحد اسم بلا لي تيتر سمحي مي جي اس كا سوسن في لي تيتر غراس او تيتر يتسبان تقبايليت ان شاء الله ديجا سكي افيك ليد دو تو لو موند افيك لو سوتيان دي سوبورتير افيك لو سوتيان دو بيبل كابين ان شاء الله سكي تيلي دو لا سيزون لا جي اس كا ان شاء الله ان شاء الله ميم سي كنقارن كي نقارنوا نسيت ما نقول تربحنا خساره مثلا نكوني خاص ولا شد نكوني ما نسوالي ان طرافاي دو فون باش ما يقارن طرافاي دو فون ما تصريض لي جون ما تخمض اون اكاديمي نا ان سونتر دو فورماسيون لو بوبل سارا باسيون يا با دو بروبليم فما مدنا كو تفهمن مي ماذا قلا فوالا البريكولاج ولا جوار famille, tu vois, il y a les jeunes catégories, il y a beaucoup de bon, c'est la Covid-19 qui donc c'est la pandémie donc chez les jeunes catégories, mais il faut savoir qu'il y a une école de formation, l'académie GSK a été retenue par la FIFA, donc faute de l'académie la GSK au niveau de la FIFA a été retenue. D'ici quelques années, on va commencer. أتولد نساهم يورارين مازال درن وياضين نساهم يورارين نمد بوعليا نمد نشاط نمد هنين ولين تولد مي باركستان فون دو كلوب جوبا قاسي داين فرحان ان شاء الله تكمل هكا دونك لو سونتر دو فورماسيون لو كاي دو شارج يند البريزيدون افيلينا داني هضرت فلاس ينك براسك هذيك فون يومين هذيك فون دينينا خمن فاكتور بار فورمال شحال كومبيان سا كوت سونتر دو فورماسيون bien nous peut bien après voilà les supporters ils peuvent contribuer après يصرحوا لنا راه stade c'est un supporter dans le خلي صار l'abonnement télévisé on va trouver des moyens mais voilà on lui c'est d'abonnement il n'avait pas le stade on va financer le centre de formation on va de centre de formation on va pas le financer quand même il faut trouver un moyen vers ma chaise qui a de la CSA il faut que oui qui finance le centre de formation il faut qu'il trouve des actions SSPA qui ne matchent sous voilà apparemment c'est des sociaux ça doit des supporters à gérer الكلوب جارين ادمينستراسيون سوز يفا ديك شموا يلا لازم سبورتور الديني نو اباري سي لا ديموكراسي je pense que c'est une bonne proposition خاطر ça va demander un peu de temps ان شاء الله va peut-être نخدم une émission spéciale sur le centre de formation et puis on va faire intervenir certains collègues يختشني كومبير يختشني عاد نهضروا كاع فنشتكي pour essayer de Inch'Allah, après, je veux soulever juste un petit point. Voilà, c'est une polémique. Normalement, il ne faut pas trop s'attarder dessus. Rien du tout. Par rapport au Berbère, il a été soulevé par les joueurs et tout. Apparemment, c'est de la jalousie pure et dure. Donc, c'est une question qui a été récupérée politiquement par certaines mouvances. جماعة العلماء المسلمين وسعى كرا العلم وسعى كرا الإسلام. Donc, je pense, à mon avis, il ne faut pas trop écouter dans ce sens. Non. On a mis une petite mise au point, on a expliqué et puis c'est fini. On ne revient pas dessus. On est deux entités indispensables. On est des Algériens et des Berbères. Donc, on est des Algériens avant tout le monde. فهمتي نكون كنقارن استعرفت الأحقية l'algérianité ناع فهمتي donc je suis pas là pour expliquer ou justifier à un autre Algérien comme quoi je suis un Algérien on est des Algériens ونسمي حاره في الجزائريت ونسمي حاره في القبائليت نعرف في المزيات donc à mon avis il faut pas trop s'attarder à ça il fallait s'y attendre donc par rapport à ces attaques et tout donc tout le monde nous attend au tournant au virage, il faut continuer. Au contraire, il faut prouver que voilà, on est déterminé. Prochain match, on va faire le drapeau mazir, on va faire le drapeau Zaïre et wesh ouais c'est la les ancêtres là, ça fait des siècles qu'ils sont là et on se met à la culture. Voilà. C'est toi qui rien et voilà. تنمر تزعج قلت GSK ماشي لعيبه تلاقي فايدين تنمر تزعج تنمر تزعج
C'est un plaisir. Ça a été Jugurta, donc Assini Jugurta de Saounsi, 94 des Français sur la banlieue parisienne. Tanmir Soussda, Assaoudi Skimil. Allô? Zoul Flaoun. Azul, Aslama. Azul Seklari. Azul, Aslama. Donc, vraiment, la douala, c'est américain. Donc, rapidement, Ken. L'Aslama, Abdelnour, Azul Dahmayani, Sahabat Douala, donné à Abdelat. C'est que ça va faire. Ça va très bien, là, très bien. Très bien. Voilà, de toute façon. Donc, voilà, tout d'abord, je tenais à féliciter les joueurs, enfin, la qualification, parce que bon, j'ai voulu appeler la dernière fois, mais comme vers d'amener tous les amis. Ouais, vraiment, voilà, on est très content. Donc, soit les portes sont ouvertes, voilà, tout est possible. Hein? L'espoir est permis. Un titre en début de saison, on maintient toujours le cap. Voilà, c'est formidable. Voilà, et puis ça va clouer le bec à certains, voilà, ceux qui doutaient, ceux qui parlaient de. Bon, on va pas revenir dessus. Voilà, bon. C'est la fête au village, c'est la fête immédiate. Nous, tous les marra, farhnou, à travers le monde entier. La GS 80, grand match des Coton Sport, des Gallois contre Coton Sport. Un big match, une belle qualification en quart de finale. C'est une réponse parce qu'il n'y a pas une meilleure réponse pour les détracteurs que le terrain. C'est le terrain. Donc, c'est des humains. Donc, ils ont prouvé que tout ce qui se disait par certains, c'est pas nombreux. On a toujours appelé à l'union. Faire la GSK. Mais les commentaires, oui, exactement. Voilà, la réponse est sur le terrain. Qu'ils soient affectés, bien sûr. Les gens ne savent pas ça. Mais psychologiquement, tu peux voilà, tuer un joueur. Le plan psychologique, ça joue mieux. Voilà, quand tu le motives, il va se donner à 200%. Donc, on a vu des guerriers, les guerriers, les Gallois, 43 degrés, subhanallah, à 2 heures. Voilà, même dans des forums africains, au Cameroun et tout, la façon avec laquelle il parlait de la GSK, voilà, même avec le deuxième but, c'est un but d'école. C'est un petit joueur. À l'avance, sur le côté, pour la redonner, c'est clair que ça fait plaisir. نبدا لوتيل مي نحسي الاستاد نبدا لوتيل وفدينا يمشطحنوا كل اصحاب الكاميروني وكل دي سوبورتر زاد جيسكا رندوك تي بلاكين حتى ميم ديال لي فوتو دات دوك اليوم تي بلاكين فيف جيسكا كا بن سايا حسن وكل سا في بليزير سا في بليزير الى جو لا جيسكا مومون دو تي دور ديال افريك التري سوحاش سالي. Et voilà ce que la nouvelle génération doit savoir sur la GSK. Voilà, donc c'est plus qu'un club. Et puis sur la quantité de haine subie par la GSK sur les réseaux sociaux, mais c'est incroyable. C'est là où on se rend compte finalement ce qu'est la GSK et que ce club dérange encore. Il dérange. Voilà, avec son retour, apparemment, voilà, ça ne plaît pas à tout le monde. وبعدين تولي لي كونيريغان تولي سور اسكو زامنا لا اسكو نتي سوا منايا كان يضرب ويجي لا جي اس كفانا تنسد على جي اس ا c'est-à-dire lorsqu'il s'agit de l'US Shawiana, le Sawarana, ça passe. Mais dès qu'il s'agit de mots Kabylie, ça dérange. Ah ouais, il faut dire GS Algérie. Et c'est incroyable. Voilà, donc tout ça prouve que malheureusement c'est que Mazel il dérange surtout le Madio à la en force. Hein? Exactement, voilà. Donc on est derrière la GSK, on y carroie vraiment jusqu'au bout. Voilà, je ne sais pas pourquoi, voilà, on a cet espoir d'aller au bout. Voilà, donc vraiment, ça sera formidable. Pourquoi passer cette manière, Inch'Allah. Voilà. Et puis, je passe bonjour à tous les fans GSK à travers le monde parce qu'une toilette, c'est de partout. Les Américains, l'Australie, c'est la Grèce. C'est la Grèce, même si la Grèce, c'est incroyable. Je crois qu'il y a un club en Algérie aussi populaire que ça, finalement. Même si certains Tlina, comme la GSK, c'est le plus grand club, qu'on le veuille ou pas. C'est un club mondial. C'est vraiment. Exactement. Voilà, et encore une fois, merci pour ce que vous faites. Vraiment, M. Clary, c'est formidable. Voilà, donc, courage à vous.
اخويا تنمرت عبد النور تنمرت ستوسدا دونك تنمرت ستوسدا دونك قيمة ديالنا دونك بيان سور ميرسي دونك اسيودي تكمل اسيودي تكمل روان ديال راديو جاسكا او ندير انسوفي سونا نوفيك وقال ديال بلانتورا الو الو الزول فلاون الزول الو الزول ويز عبد الله وندي سوالن عبد الله انت عبد الله وي دونك قريت سويفي ناس انت تسوال عبد الله كي نسوى الغد في شي صاحبي قلت قربا بول نور بول انيسيا بريسك البول نور بول نور بول نور وي Ouais, c'est chez Sassibi, c'est une communauté comme les Kabyles. Oui. Ah ouais, c'est Ilham. Ouais, c'est des trous. Tu fais les Manikérina. Au nord du Québec. Au nord du Québec, donc c'est le Canada. Ouais. Et au nord, c'est Guinakla, moins 17. Moins 17. Moins 17, hein? Moins 17, oui. Ville nord, le Canada, tout à fait au nord. Ouais. D'accord, donc le pôle Nord, c'est vrai. Avec M. Clary, c'est ça? Oui. Oui, je ne sais pas, est-ce que je suis en direct? أقل أكون ديريكت ديال راديو جاسكا أون ديريكت كتسنوا كل يوم. لكن مرحبا يسك الزول ذا حماية خاطر الحوايج مدينة موان 17 دوغري هذه بول نور كندا دونك كاين الزول ذا حماية نسحب خاطر ماشي واحد قالت لي هنا بالك تصل القبائل اللي ديال كندا القبائل لا يون الا كاين تقربوش دابور تقربوش خيار الناس تقربوش لا يون قبوداني ذا كيمي لا نويض نظنين باش اني الزول ذا حمايه هناك الملان نعم ناكس النزول ذا حمايه نسعد اسنوك البونجور دو لا بار دو لا جي اس كا فوالا ميرسي سي جونتي يعطيك الصح سؤال في الاول دعني يكون وي Donc, tu suivais toujours l'émission à Guinée. Cela, même au Chichni, dit ça, ou le projet pour. Oui. Projet pour financer, par exemple, le centre, mais qui, à mon avis, avant de parler de la Coupe de la CAF dans le championnat en Algérie, le premier problème, c'est de régler avec le CSA. Donc c'est un vrai problème. Il a oublié GSK, la Kabylie, Chaouia, mais regarde Chaouia, on dit Saoulan. Nous venons de d'ailleurs, c'est spontané à Yahya Chhal. Tout à fait. Il a réussi. Pour réussir à la Kabylie, à un certain moment, on a réussi à réussir. Parce que nous sommes en deuxième division, on a زين نروح يا خالي انت شحال يسقاسني ومن بعد le premier problème avant de parler de projet le centre de formation de découpe je ne sais pas dans le championnat il faut d'abord régler le problème Abou Jaafar al-Mansourni Mohamed Abdouni donc je demande aux supporters de la GSK même s'il faut de fermer le bureau de CSA باش كنظرم بلي سي سيريو نوثني ما حسب نسان كلك باج سور فيسبوك تاتاكين نتاكي الدرابويا كينا غير ناس ايكوت اوني با لا باش هاد كندير لو سون ناس يمكن ناسيوناليزم وي سي فري فهمنا كني داتني هو نكوني درابو تمازيغ تقلا لي زالجيريا اكثر نسن الا وين يشكني كيمانيس راه يهضرنا فاش تلاقي كوني واقي غورناس كوني عقلا نتقصرها في لا جاسكا ونتقصرها لا بوليتيك فوالا بور نو سي ليدونتيتي عقلا هذاك براسك على البول نور الماتش كي كونتر ناس كوتون سبور جي راتي ليكول روح غير الصغرى فوالا دونك با وي لافو ميديك باسكو سيتي انا فير داكينا وروح غير الصغرى بوركوا باسكو يافي لا جاسكا Tout à fait. Ça, quand on entend comme ça fait chaud au cœur. Ça fait chaud au cœur quand on entend tout ça. Et puis, il y a des cas de la GSK, de chuter de la GSK. Ben oui, nous avons 10 pages, 100 pages sur Facebook, mais nous avons le reste de la Kabylie, qu'on dit Brunelin,
ثمغار قشيش رقاز قشيش تاكل ملان جاسكا دونك الا قارن حقري منا كاين شريف ملان يستخسرنا يخدم داكور جو لو سوتيان 100% باسكو يبان رقاز ما يخدم لي زيرو لي بري هنو كنا راه في حاسبين باسكو ثقينا هذا رجونا الماز لا فان دلاني الا قارن رجو الماز لا فان دلاني الا قاس نغلق السياج نسن والو نث سادش راه خدمن كل واندي قلا نث بارتيسيبينا كس 4 دور ونص واش شحال سيدي كشفنا على جاسكا وغندي تيكون فلنا هاكا مان ان شاء الله كل ما تيديه ربي une affaire d'existence et là quand défendre la GSK parce que ماشي la GSK écoute ونسعى ولك الجزائر ياك سيتي غراس على GSK باش نهضر باش نتريبوندي البوفوار ميم غليستاد باسكو اون فوزي دو لا بوليتيك سي با دو لا بوليتيك بور اريفي ا ان بوست مي سيتي بور ديفوندر نوتر ايدونتيتي مرتاح لا دونك هضرن درابو الوالين بالعباسي من الوالين البريزيدونس وين يبغون يلي جو سوي با دو ماك كينيا وي باش وي الجيريان كابي يروح حرق وينثق لي بارتي بوليتيك نغمي داير الحاجه ثاني زوارو لقيت مالاسي لا جاسكا malheureusement c'est pas un parti politique. Merci déjà de la GSK n'a pas de leçon à recevoir de qui que ce soit en matière d'algérienité, en matière. Ça coïncidait avec le 20 avril. Le 20 avril, on a voulu en tant qu'équipe, en tant que club, en tant que donc rendre un vibrant hommage à toutes les victimes du printemps berbère, du printemps noir. Est-ce qu'il y avait le match? On a joué avec l'emblème national, les photos, là, ils ont donné une autre. Enfin, on ne va pas polémiquer sur ça parce qu'on se dérange, parce que donc c'est juste une petite mise au point comme ça زر الغاشي هاك دينا تنمرت سوسا عبد الله كشي ديساون سير بول نور ديال كندا يمشي كاري مالغري جي فورمي نعم 90 فوا باش تريبوندي ميد والله مقل عبد الله والله لا وقد يساون 1000 فوا 1500 فوا نقدر نتفاهم فوالا هاك دينا كان سي ساتوري مي سي tous les jours la radio ديال رمضان كي بارلي فوندردي نوتر ليني سيلفو اون فا فير اون ليني سير واتساب الاقصاد كي سادو يد ان شاء الله انت اسمك ظاني درنا يونو مسلاي وقبل السلمى تمورت يعطيك الصحه خدمي في الخدمه وينك خدم ظاني سميس فريد جو بونس انا في جاسكا سول كونتر توس وي يعطيكم الصحه تنمرت عبد الله ماذا تسلم في صحاب تقربوس نهار الصعوبه صحاب تقربوس في القبيله كلمه انا سنين الناس صحه رمضان والصحه العينون Voilà, Felmert Sousda Abdallah, donc je suis Ftorek, bonne fête. De toute façon, on reste en contact. La radio GSK s'est ouverte. Allô Azul Azul, là, comme je suis clair. Azul, Aslama. C'est Aïcha de France. Aslama, ça va. Ça va, alhamdoulilah, chef Clara, ça va. Ça va très bien. أطروت يومين ولا كي الفستيار. وصلنا الشطحة لأن اللي صحة تلك التنظيم عندنا بحذي بلا بس عندنا بحذي بلا بس أنا وين غندي الأوراق دي تنصف الستاد في تسكر سي لا فيتو فيلاج لا بيسين صداح سي كوم سا ها سي فري يخصو من دي الاوراق ديالنا والله يخص لا من دي الاوراق نحمل زاد لو بليزير سا فري لو موند اونتيي لو موند امازيغ دي امريكان دي الكندا ان بو بارتو تو لو موند ا فيو لو ماتش ايز اون في ان غران ماتش اون سي كاليفيي ذو الفرح دم قران نسادو اون تري بيل سواري inoubliable comme tous les jours la GSK دي تساوي l'ambiance la GSK سي بوشي تحملوك الغاشي سي بوشي الدنيا دس la GSK سي ان بوبل يا خويا السود غورك يا سا وي دايون وقشيش دايون الفرحات زعما السنتي دايون هذينا الكاميرون نبدا كليه واكلين تيري داكي ولا كوم سا واقيلا تواليت وي يا سا كنا تيشيرت عندي كولتي دا شبحان كنيا بيرمي دا شبحان فيلمي انت ديش كاع لي فيديو دينا دايور فوالا يا دايون دينا دابا مع لا زومبي فيغون
وي وي الور يروح لهاد الثمور يساعد يفير لي فاكونس وبعد يقول فوالا تشقاي دي فيديو نهاية كتوري داك لاري مشي تيروي الشراح وي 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 صافي فريمون مو بليزير فوالا فريمون نحمل الله جي اس كا كنتحمل لك ويا انا كنسال لي سيبورتير دو توت فاسون ملي غادي ناض الشطحه ملي غادي نبقى ناض الشطحه اذا اللي غادي الشطحه تما راه لي سيبورتير لا جي اس كا ما تصحوا هذا كتخدموا دونك جون في بارتي دونك سي برك سا اذا كانت عندها تزغل ذاكي غادي نادي مشلي يقوفاف مرابط يقوفاف وي مرابط اي مرابط نكون خمنا الشيخ نكون ام كيوز كاش كان خدمي بالعباسيه انا سي فريد الله مدنا خدمنا كي نوقف الماتشين كاملين عاود يدين كيني عيسى كوم سا Donc, c'est un match très important, c'est un match en jeu parce qu'on connaît c'est le podium, quels que soient les autres résultats, on est le podium, donc boucler la phase aller, le podium, ça serait un autre défi qui est relevé par la GSK qui est déjà qualifiée en quart de finale de la Coupe de la CAF. Oui, vraiment très important, mais malheureusement, je ne pense pas télévisé. Non, il n'est pas télévisé pour le moment, mais je pense pas. Mais il y a toujours. Malheureusement, كاين نظام ساعة زيادة في المدينة تموت أنا كل في 50 سنة كان على خدمة والله يعار تخيم المال واحد ونص زوجة السهر يعار مليح مثلا كان 5 صفار يعني كنت روتين وزميل بغيو مليح هذا الماتش خاصو كان ديال راديو مي شوي اوبتيميست كاين سالم ما شوي اوبتيميست هذا الواحد جاس كدينا ود الربح كاين ناس فريد سوان دوك ديميسيون لايف فريد وماينا في الماتش النيا ويقرا 3-0 ويقرا 4 ويقرا الكلمه منا ناس فريد شفوك كي المينيموم ناس الدناوي يسنيا المينيموم يسنيا وي سليا تبع نربح الناس الدناوي ماتش نقول وي فريد مش عاود انا يعطيك الصحه il faut être toujours optimiste وي il faut toujours optimiste ما تحمل الحاجه من دار الخساره خاص ليكيب اللي خاص تخسر ما دير تخسر فانت توجور اوبتيميست هذه بعد ربي تفلسنا سيدي توقع لنا لا بوليميك الله يظلم عاود خما كيخلي كومونتير شمايو في لاباج كاين با كيوريزيتي ديال الكلوب كاين وبغاتي تدرا فريمون داير في السنه تدرا انا نهضر لنا لي جويف داروا فرنسا وين حصونا ربي راه ساكن يوني كومونتير كون ندمنا Justement, il ne faut pas tomber dans le jeu, il ne faut pas trop rabaisser des petites choses comme ça. أكيد دينا أنا دايس أنا هودي خلاص باش نسالي أنا ناس موقع كما قصدك كابتور ديكرا لي كومونتير نيف كاس نفاري تشكاس فريد الكونتيست إن دا ودي باش نسالي بوندي أنا صلاح ندمع خما كومونتير باغرين تفدي الكوم ومي حصلنا ربي ناس رجوج دونك هساك دينا ثاني مرتسز عايسه ما بغات توصل سلام يسحب مشلي تسليما كصحاب تموت تسليما صحاب مشلي سورتي كوفا نشلع شحال هكا تولي نروح نالا انا قناعتي بولات ديال ربي فلاس ان شاء الله هذه السنه ربي فلاس نطرم يعني الديوان رمضان كاين باسكو نساعدين لافانيا شويه دونك فوالا لافانيا ما تبغى تصلدي لافانيا وصح فرونس نكون ديال زامن وصح تاع بالانس الوثي تشان هذه سحر ربي موضان ديوان ربي ربح جاس كذا تنمير تسوسدا ان شاء الله دونك فوالا سيني عيسى تنمير تسوسدا تيدي سولن دونك ميشلي تورا عندنا سلت ما بغا ما نسلت الى فاني دوني لافاني نهضر يدس يهضرنا دافت ملي تاكين بالعباس وكذا نبصه سلتاج دي شو دينا وسلغماي لافاني Azul. Bah oui, c'est certain qu'après victoire et la qualification, c'est sûr qu'il y a une très bonne ambiance dans l'entraînement, mais maintenant il faut préparer encore deux matchs avant d'arriver à la mi-saison, donc on se prépare très sérieusement pour le match de Belabès et puis après pour le match de Napsa. Bon, on essaye de le récupérer au maximum. Les joueurs qui ont joué contre Coton Sport, bon, on fait beaucoup de récupération, ils font beaucoup de soins. Les autres s'entraînent normalement. Et puis bon, on espère
que pour le match de Belabès, on aura récupéré, mais bon, c'est certain que l'accumulation des matchs, ça commence à peser un peu, mais bon, quand on gagne, la fatigue part plus vite. C'est sûr qu'on a un double objectif, c'est maintenant de finir sur le podium en gagnant à Belabès, et puis deux, gagner contre Napsa pour finir premier de la poule, donc voilà l'objectif. Maintenant, il va falloir gagner les matchs, c'est sur le terrain qu'on les gagne, donc il va falloir faire des efforts pour remporter ces deux matchs. Bon, a priori, tout le monde a l'air d'avoir bien récupéré et d'être apte pour le match de Belabès, et puis normalement tout le monde sera apte. Sur la dynamique des bons résultats, on va essayer d'aller prendre encore 2 victoires avant la fin de la mi-saison, et bon. Ça nous permettrait d'avoir une deuxième partie de saison très intéressante à jouer. On va tenter ça. C'est sûr, bon, il faut prendre... terminer la phase aller. Ah ouais, on va essayer de terminer cette phase aller sur une victoire et puis de la terminer sur le podium. On va voir comment les choses vont se passer. Ça y est, bon, c'est bien, on a gagné, c'est une très belle performance. Je dirais même que c'est un exploit d'aller gagner à Coton Sport. Au mois d'avril, parce qu'avec les conditions climatiques, je pense qu'il y a peu d'équipes en Afrique qui sont arrivées à faire ça. Donc c'est presque un exploit. Maintenant, c'est fini, c'est derrière nous. Maintenant, c'est Belabès et puis après Napsa. Ouais, c'est bien, mais c'est le travail qui est fait depuis 4 mois, 5 mois qui paye. Au quotidien, les joueurs, le staff, on travaille au quotidien. Donc c'est bien, là tout le monde est récompensé, c'est bien, mais bon, il faut continuer. On espère remporter les 2 derniers matchs pour que finir la phase aller de façon positive. Et on espère aussi que d'ici peu, des supporters pourront venir au stade aussi pour pouvoir partager tous ces moments avec nous. Merci. Donc, c'est une numéro Islam Lavagne qui nous a luné un petit peu sur la préparation du match. Le SMBH, donc on va se donner rendez-vous pour après-demain. Donc, est-ce qu'on a une baisse? Donc, ça sera le match à 22h30. C'est le match retard, donc c'est le 19e match que la GSK va jouer. C'est la fin de la phase aller. Une victoire nous permettra de nous propulser sur le podium, donc il faut sur le podium avant le match Napsa. Donc هذا وندينا ثاني ميرت سوستا وقاعد غادي يتبعنا كلير اكن ملان اما دي ميورارن اما دي خاطر ميم ميورارن تبعن دي سلامين وكل تبعن وكراديو جي اس كا يمفرجنا نكمل à travers le monde. Donc je vais encore une fois de plus dire prompt rétablissement à Melika Domran يتوسنن تشنيت. C'est une rebelle, c'est une chanteuse engagée. Donc سني ازديو ربي الشفاء العاجلان دوا الغرنا. عمر مراد aussi لان غدا عمر مراد رشيد مراد. Donc c'est Amar Merad, c'est le directeur financier de l'association de l'Amicale internationale des supporters de la GSK. Aslinir Asndioui Rabbi Shfa, et retour rapide parmi nous, parmi les siens. Parce que خدمين شبحن أسني ثاني مرت سوسدا. دونك أسني ثاني مرت إساد وياد ديلانينا في ماشينين نتسا غادي شبحن تدوير تكير نجاون لهنا الخير ثودرتي لا جيسكا. مراتي مراد ذنوثني قطف من عليه ذنوثني قطف من عليه حجثني قبوش مرة تدمرتي وانا غنضرة ذنوثني عنواوي